يا معلاني رسالة شوق اكتبها ووديها لجن مدري تحياتي شقل لك يا فحل بيه. البيها ندى الغبشة يخط سطور تعبانة على خد حديث تتماطل ويا الذكرى حلمانة. تريد الشوق ضاع الشوق كان وغير كان او من حلم الذي تمر بيه طواريكم تصحيها طواريكم وتظل تحاكي التذكار، تحاكي الهور والمشحوف، تحاكي الفالة والمقوار، تحاكي الشيمة والطيبة، تحاكي الدلة والخطار، وتترجى بحكي التمهيد اهلها هم تحاكيها، اهلها هم تحاكيها، ومن ساداتهم انت اجلب كنت بالموسم اشوف شبيه كاتبته، ولن اسمك يا مولانا يلالي مثل شمس شته، ولن روحي مثل مسقوم كمشت من يداويه. اللي يداويها اسمك وشعرك حلو وما يوجع عيوني، وانا من طبعي ما انساش واتذكر اللي ينسوني، خصوص بهذه الغربة اللي بيها جنة جنوني، ولن كلماتك المرهم اللي يدهنها ويطريها، يدهنها ويطريها، يلن الروح كلها جروح، يدهنها ويطريها يلن الروح كلها جروح، وهو المذبوح من يروح هم عليه ترد الروح، يدهنها ويطريها يلن الروح كلها جروح، وهو المذبوح من يروح هم عليه ترد الروح. انوح بنوح جا غرقت لو ان يمي سفينة نوح، انوح بنوح جا غرقت لو ان يمي سفينة نوح، وحسرات الذي بقلبي جا حرقت صواريها. يا سيد يا عراقي اليوم روحه موش محروقة، الا الناسي الغيرة ولا قرنين بالقوقة، او مثل ما قلت عزتنا صفينا نبوقها بوقة، ومحتارين من نبوق وين البوقة نخفيها، وين البوقة نخفيها. كثير صار ويانا الغربة شافت البينة وتكشف مغطانا، وبلدنا كان جلعة خير من انهدم بنيانا، كل احنا هدمنا بيه سيدها وعاميها، سيدها وعاميها. ابو ناجي يطردونه وما عندهم ملك منهم من مكة يجيبون، ووصيهم جاهل ومغروب ما عرفوا يشيلونه، لمن يتحرك العسكر بغفلة ويهجم عليه، ومن نتحرك العسكر جسمنا براينا نصين، كان منعم ومرتاح ظل يسكب دموع العين، وكان بفقر وبعود صفق للشيوعيين، لا من يبكي يتفوقر ولا صفقت مغنيه. وجتنا البدو من مغرب. وجابت كل حمايلها او طلعنا واحنا فرحانين، نحييها ونصفجلها لمن جابت حمورابي، اجا وبجيته كملها عادل بالفقر والموت والشر كلها مرضية، او شردنا واحنا بالصفقة، وجتنا البدو من مغرب او جابت كل حمايلها او طلعنا واحنا فرحانين، نحييها ونصفجلها لمن جابت حمورابي، اجا وبجيته كملها عادل بالفقر والموت والشر كلها مرضيها، او شردنا واحنا بالصفقة كل من صفق الربعة، او شردنا واحنا بالصفقة كل من صفق الربعة، واللي يحكي حكي عاقل يصيح او ما حد يسمعه، او لهسه واحنا هالترتيب ما بينا رجل رجعة، او لهسه واحنا هالترتيب ما بينا رجل جمعة، الكل شيوخ والكل روس مثل ما قال شرجيها. يا سيد تدعو للوحدة واحنا حزابنا 60، تدري بمؤتمر بيروت اتشانوا بيه خضرانين، الهند ما وصلت العدة ولا امريكا ولا بكين، شعوب كثرة الجرات ما مخلوق يحصيها، واللي رضى بشيخ اسحاق والدانوب والنرويج، واحد للسياسة راح وواحد راح من الضيج، ليا وجهت حكيك تريد على العراق يهيج، اذا كلمتك للساسة هذه كلنا نحكيها، واذا حكيك على الفقرة الله يساعد الفقرة. واحدهم شبع كفخات وبالذلة قضى عمره، وكل من يركب عليهم يريد رقابهم جسره، ومن يعبر على الاجتاف بصياطه يجازيه. هم بديارهم شافوا حمام اللي جلت فيهم، يا اخوة بدين الله لقمة خبز تطيهم، ومن ثاروا على الطاغوت هم واحد وصل ليهم، صارت كل حمولة تريد تثبت شلون كرسيها. وظل جاعد وصدام يشن عليه غاراته الى الله لما كلينتون يخلص به غاياته، او لما المجلس الدولي يقرر باجتماعاته ليمة لها الفقرة لقمة خبز يعطيها. ربعنا من عقب صدام ايديهم بيد حكمة يار، هاي الكلمة احكيها او خليها تظل تذكار، هل ربنا يرحمنا بمام العصر راعي الثار، يطلع هذه الهوسة بمعرفته يصفيها. لا عطالة ولا بطالة ولا راتب ولا مية، كيفك العباس شوف لها ايش. قدمنا 50 معاملة للبس 17 ورقة وردوهين. وجدانية هاي العطالة بطالة، واحد يعطونه واحد ما يعطونه. لا العدة مقدمين معاملات وارقام طالعة وما ماشيينها مجلس بلدنا مع السيد صفاء. لبس 17 ورقة، عندك 17 ورقة تلبس ببغداد. تلبس شنو؟ جيش؟ شرطي، جندي، يعني حتى هاي ما طايحة بيدك، حتى هاي ما طايحة بيدك. خلي يسوي لنا حل مبارك، ما هي تعيين ما نريد من المالكي، نعمل على الوالدين ينتخبهم. طلع صدام حسين اشرف النه. لا والله العظيم. لا شو لك فيها؟ لا واسطه ولا رشوة وتريده يوصل، على الاقل تعيينك وتجنيد تمشي تلبس. انتخب من؟ انتخبت المالكي. المالكي.